پاسي خدا مي مل مل ويني گودا. پهلوان هيلا وا پهلوان وا واڙو چانڊيا وا چانڊيو پهلوان منڇرو ته منڇرو چانڊيو هيلا پهلوان ديدار جمالي سائين عرفان شاھ پهلوان پهلوان صدام ملا وڙي پيا. اي پير پوشر ٿي چانڊيا مل ڪر هتي لکي وٺي چئو هن کي هن پر مون کي ڪهڙي خبر هن پنجابي پهلوان صدام ملا واڙو ملا واڙو پنجابي وا واڙو پنجابي وا پنجابي جو قدر ڪريو انهن جو منڇري جو مل ڪري موت ۾ ته متايو آهي اسان متايو خدا کي مڃو ملا تون صحيح پيو هري ڀري. پهلوان صدام شيدي سائين اياز شاھ، غلام نبي شيدي ۽ پهلوان حاجي صاحب ڏنو شيخ. سائين توکي بلو چاهه نياز وٽان ملندو. جي ناظرين اسان هينئر گهوڙا ٻاري ۾ موجود آهيون ۽ پوري وڊيو ڏسڻ جي لاء توهان کي اسڪرين تي وڊيو نظر ايندي ۽ آئون توهان جو پنهنجو مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي ڀاء حسين جت جيڪو ملاکڙي جو اڳواڻ هوندو آهي ۽ اسان سان گڏ ننڍڙو ڪبوتر به گڏ آهي ۽ اسان ملاکڙي طرف هلنداسين توهان کي اسڪرين تي وڊيو نظر ايندي وڊيو کي ڪلڪ ڪجو ته سڀ کان پهرين توهان وڊيو ڏسي سگهو ٿا ملاکڙي جي ۽ هاڻ هلون ٿا گهوڙا ٻاري جي ملاکڙي طرف.